بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته يزارو تمهرتاችን የሚሆነው الشرك الأصغر የሚል ይሆናል በባለፈው ትምርታችን እንዳየነው أعظم ذنب عصي الله في الأرض وهو الشرك ብለን ነበርና የዛን ቀሪውን አካል እንመለከታለን شرك الأصغر ማለት ነው نواصل حديثنا من أنواع الشرك ونتحدث في هذا الدرس عن النوع الثاني من أنواع الشرك ألا وهو الشرك الأصغر يميل هنا المالتنا والمراد بالشرك الأصغر كل ما جاء في الكتاب أو السنة تسميته شركا قديه شرك الأصغر بلو مالت يتفلقوا بالزبوت علي كل ما جاء في كتاب الله أو السنة تسميته شركا بكتاب وبنبي عليه الصلاة والسلام حديثوش ሽርክነቱ የተረጋገጠለትና የተጠቆመ ማለት ነው ودلت النصوص الشرعية نصوص الشرعية ሌላው ደግሞ الأخرى على أنه لا يخرج صاحبه من الإسلام ነገር ግን ይሄንን የሚፈጽመው አካል ከእስላም የማይወጣ መሆኑን نصوص الشرعية ያመላከቱት ማለት ነው ومما يدخل في الشرك الأصغر اندزه كشرك الأصغر يميقباو ما يليه ودفت من ملكتاتشو يهونالو يمجمرياو الرياء نو رياء بلو مالت سووچ انداو اللي بلو مسرات عباداوچن ما سامر مالنو قال صلى الله عليه وسلم إن أخوف ما أخاف عليكم الشرك الأصغر بنانت لاي تلقو يمفراو نقر بنور شرك الأصغر النوال نبي عليه الصلاة والسلام قال وما الشرك الأصغر يا رسول الله شرك الأصغر بلو مالت من دنو أنتو يا الله ملك تنيا بلو طيقواتشو نبي عليه الصلاة والسلام قال الرياء آلو سوّتش انداو اللي بلو عبادة مادرقن مالتنو يقول الله لهم يوم يجازي العباد نجا في عرصات القيامة القيامة كان الله سبحانه وتعالى بارياوچن እኮ بسرت سرا يمي من الداكان يعني بأعمالهم اذهبوا إلى الذين كنتم تراؤون في الدنيا ان انت بدنيا ላይ ስትኖሩ ሰዎች እንዳውልይ ብላችሁ ሰዎች ዘንድ መመስገንን ፈልጋችሁ عباداتهم ستاسامرو نبرنا هيداتشو كنسو طيقو الى المالتنا تراؤون في الدنيا فانظروا هل تجدون عندهم جزاء تاغنيو كهونه كنسو زند هدونا طيقو بلو يلاچو على النبي عليه الصلاة والسلام رواه إمام أحمد وصححه الألباني إمام أحمد زغبوتال هن حديث إمام ناصر الدين الألباني رحمه الله حديث صحيح نبلو تعال مالتنا والرياء رياء بلو مالت هو تحسين العبادة في الظاهر بظاهر الكوبا إيتا عبادة وچم ما سامر مالنو أو إظهارها أو الإخبار عنها وإن مصوان قلص مادرق وإن من دزي هادرقو يهنن سرچو يالا ماورات بقصد رؤية الناس سوّتشكو مالنو انداو اللي بلو وكسب الثناء منهم كالنسو زند دقمو ممّقوسن فلقو مالتنو كذا مكاكل هلتنياو الاعتقاد في شيء أنه سبب لجلب النفع مالت الله سبب على درقاتشو النقر لا تكم سبب يهونن يالبلو مالت أو الدفع الضر ويمدقمو بني لا يميمطو چگروچن ليكلاكل اللي يچلال بلو سويو ما سب مالنو ولم يجعله الله سببا لذلك
ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala ሰበብ ያላደረጋቸው የሆነን ማለት ነው ቃለ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም ይላሉ እነ ሩቃ የሚባለውና ወተማኢመ ሒርዝ የሚባለው ወትወለተ መስተፋቅር የሚባለው ሽርክ ነው አሉ ነብዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም رواه أبو داود وصححه الألباني والمقصود بالرقى እዚህ ላይ ሩቃ ብለን ስንል ሩቃ ሙሉ በሙሉ ሳይሆን የተፈቀዱ የሩቃ አይነቶች ስላሉ ማለት ነው التي في الحديث يعني ان الرقى والتمائم والتولة شرك የተባለው ማለት ነው الرقى التي لا يفهم معناها معناها የማይታወቅ የሆነ መነባንብ ያለበት ማለት ነው والمقصود بالرقى رقى بلو حديث لا يتزقبوا يعني في حديث النبي صلى الله عليه وسلم ما هم كان ببنو إن الرقى والتمائم والتولة شرك يالوت نبي عليه الصلاة والسلام الرقى التي لا يفهم معناها معناها يما يتاوك هنا منبان بيالبات مالتنا انجي رقى الشرعية بقرآن لا يالا بحديث لا يالا ዱዓ ደግሞ እንደዚሁም ማእثور የሆኑ ዱዓዎችን በመጠቀም የሚደረግና የሩቃ ይህ ክልክል አይደለም ማለት ነው ወይም ደግሞ አውሩቃ አልሙሽሚለተ على الشرك بالله በአላህ እኮ ማለት ነው መጋራትን የያዘች የሆነ ማለት ነው ሌሎችን ባዕድን መጥራት ይመስል ማለት ነው እሱ ነው በዚህ ሐዲስ ላይ የተዘገበው ተማኢም የሚለው ደግሞ ይሄ ኩሉን ما يعلق على الإنسان በሰዎች ላይ የሚንጠለጠል ካንገታቸውም ላይ ያርጉት ከክንዳቸውም ከጡንቻቸውም ላይ ያድርጉት በተለያየ ቦታም ያንጠልጥሉት ነገር ግን ሰዎች ይጠቅመናል ወይም ያለብንን ችግር ሊያስወግድልን ይችላል ብለው ሰበብ ይሆነናል ብለው የሚያደርጉት ማለት ነው አውል ሐይዋኒ በእንስሳዎችም ላይ ያንጠልጥል አውል ሙምተለካቲ እንደዚሁም ደግሞ ባሉት ንብረቶቹ ላይ ሱቅም ይሁን መኪናም ይሁን የተለያየ ንብረት ኑሮት እዛ ላይ አይንን ይከላከልልኛልና የተለያየ በኔ ላይ በንብረቴ ላይ ችግር እንዳይደርስ ያደርግልኛል ብሎ የሚያደርገው ነገር ማለት ነው ምንድን ብሎ لدفع العين وغيرها ሌሎችንም ማለት ነው والمراد بالتولى ብሎ ደግሞ እዚህ ቦታ ላይ የመጣው نوع من السحر የድግምት አይነት ነው ማለት ነው يزعمون انه يحبب الزوجة إلى زوجها والزوجة إلى زوجته ማለት እነሱ የሚያስቡት ሚስቱን እንድትወደው የሚያደርግ ወይም ደግሞ ሚስት ባሏ እንዲወዳት የሚያደርግ ብለው የሚያስቡት ነው ማለት ነው እነዚህ በሐዲሱ ላይ የተዘገቡት የሽርክ አይነቶች ናቸው ማለት ነው እነ الرقى والتمائم والتولة شرك ያሉት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ማለት ነው ሌላው ሶስተኛው አሽርኩ ፊል አልፋዝ በንግግር የሚገለጹ ሽርኮች ናቸው ማለት ነው ከልሐልፊ ቢገይሪላህ ከአላህ ውጭ መማል ማለት ነው ወቀውል القائل ደግሞ የሰው ልጅ ደግሞ ማለቱ ማሻ አላህ ወሽእት አላህና አንተ ሻችሁ ብሎ የሚለው ወለው ለላህ ወፉላን አንተና አላህ እኮ ባትኖሩ እንደ አይነት ችግር ይደርስብኝ ነበር ወይም ከችግሬ አልላቀቅም ነበር መሰል ነገሮችን ማለት ነው ወነህዊህማ እነሱን የሚመስል ነገሮች በሙሉ ቃለ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም ይላሉ من حلف بغير الله كالله ውጭ እኮ የማለ فقد كفر او اشرك በእውነት እኮ ማለት ነው ከፍሯል ወይም አጋርቷል ይላሉ ነብዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም رواه الترمذي وصححه الألباني حديث صحيح نبلوتال إمام الألباني مالنو وقال صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام انده يلالو لا تقول ما شاء الله وشاء فلان እንደዚህ የሆነ ነገር ሲኖር አላህና አንተ ሻችሁ ብላችሁ አትበሉ ولكن قولوا ما شاء الله الله شاء ثم شئت ከዛ ደግሞ ከአላህ በታች አንተም ሽተሃል ብሎ ይበል እንጂ ይቺ ثم የምትለው ቃል ከሌለች
ሁለቱ የሚጠሩት አላህና ወይም ያነ ፉላን እኩኩል የማድረግ እንትን ስላለው ማለት ነው። ثم የምትለው ቃል ግን ከአላህ በታች ያለ ነገርን የምታሲዝ ስለሆነ በሱስ ችግር የለም በማለት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ላ ተቁሉ ማ ሻአ አላሁ ወሻአ ፉላኑን ወላኪን ቁሉ ማ ሻአ አላሁ ثم ሻአ ፉላኑን በሉ በማለት ብለዋል። ረዋሁ አቡ ዳውድ ወነሳኢ ወሰሐሐሁ አልባኒ። ይህንን ይመስላል። እንግዲህ ወንድሞች እህቶች፣ ሽርክ የሚባለው ነገር ትልቁም ሆነ ትንሹ በጣም አስቸጋሪና የሰው ልጅ ወዳልሆነ ወደ ሁልጊዜ የማይድንበት አሮንቃ የሚያስገባ ስለሆነ ማወቅና ከሽርክ መጠንቀቅ ይኖርብናል። በሌላ ትምህርት እስከምንገናኝ ድረስ ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ።